بچیاں کوں، اتھوں دے مشاعرہ کراوݨ والے دوستاں کوں۔ اساں روح وچ لتھی ریت ہیسے، اساں ہنج کوں پیوݨ ڄاݨدے ہیں۔ اساں روح وچ لتھی ریت ہیسے، اساں ہنج کوں پیوݨ ڄاݨدے ہیں۔ اساں لیر کتیراں ویس والے ہر پھٹ کوں سیوݨ ڄاݨدے ہیں۔ اساں ساہ کوں پن پن پنج ہارن، اساں مر مر جیوݨ ڄاݨدے ہیں۔ کیا تھیسی امدڑ نسلیں دا، او سب کجھ تھیوݨ ڄاݨدے ہیں۔ انہاں بکھ دیاں ماریاں وستیاں تے ہک وار تاں پھیرا پاویں ہا۔ انہاں بکھ دیاں ماریاں وستیاں تے ہک وار تاں پھیرا پاویں ہا۔ کہیں جھوک تے ٻیٹھے لوکاں دے توں ݙکھڑے آن ونڈاویں ہا۔ وے ساݙے سکدے ٹوبھے ݙیکھیں ہا، ساݙے مردے حال تے آویں ہا۔ کہیں روہی رلے راول کوں توں ہتھیں آ دفناویں ہا۔ وے جیں قوم کوں ٻیٹھا پݨدا ہیں، او قوم کݙاں دی رل ڳئی اے۔ ہر شے دا بدلہ ہوندے سئیں، تیکوں اپݨی رادھی بھل ڳئی اے۔ وے جیڑھے صادق کر کر روندے ہن، انہاں لوکاں دا کہرام ݙٹھی۔ نوی خواہش مردی آپ ݙٹھی، نہ آساں دا قتلام ݙٹھی، نہ تات ݙٹھی ٻہہ تݙیاں تے، نہ مونجھ مکاݨ متام ݙٹھی، منہ ویڑھ تے روندا سجھ ݙٹھی، نہ ویݨ ولیندی شام ݙٹھی۔ او جیڑھے کیتن یار مقدر نے، او کھیل تماشے نئیں ݙٹھے، تے وستی وستی اݨ کفنے مسلاں دے لاشے نئیں ݙٹھے۔ اتھاں اساں مسافر ہیں یار، ساݙی تاں کل حیاتی مسافری ہے۔ انہاں دوستاں کوں اشاک کرنے۔ اساں مسافر ہیں یار، ساݙی تاں کل حیاتی مسافری ہے۔ بھرے شہر دے ہجوم وچ وی کلیاتی مسافری ہے۔ اے بھلا ݙسیجے تاں کیا ݙسیجے جو گنگی ٻاتی مسافری ہے۔ مسافری ہے، مسافری وچ حیاتی ساری گزار سڳدوں۔ اے ستے ستے ہوئے سڄاک یارو، اے شہر کیویں وسار سڳدوں؟ اے کیجھی نگری ہے میݙا سانول جو زندگی دا الا ای کائنی۔ اے کیجھی نگری ہے میݙا سانول جو زندگی دا الا ای کائنی۔ نہ کوئی در ہے، نہ کوئی ولیکھا، نہ سدھ سنیہا صدا ای کائنی۔ اتھاں پلوتے وی سم ڳئے ہن، اتھاں لباں تے دعا ای کائنی۔ اتھاں پلوتے وی سم ڳئے ہن، اتھاں لباں تے دعا ای کائنی۔ تے نہ رہ ڳئے ہݨ کہیں کوں ماݨ کہیں دا، سنڄاݨ کیا کوئی گلہ ای کائنی۔ گلہ شریکیں دے نال ہوندے، گلہ تاں یاریں دے نال کائنی۔ گلہ شریکیں دے نال ہوندے، گلہ تاں یاریں دے نال کائنی۔ شریک چہرے ونڄیج ڳئے ہن، اونویں تاں شیشے تے وال کائنی۔ اتھاں فقیریں دی فکر کیکوں۔ ہمارے سئیں، اتھاں فقیریں دی فکر کیکوں، اساں تاں اپݨے دھیان وچ ہیں۔ نہ کہیں دے ہوٹھاں تے ذکر ساݙا، نہ کہیں دے وہم و گمان وچ ہیں۔ او جیویں لٹیندے لٹو اساکوں، نہ ہݨ کہیں دی امان وچ ہیں۔ اساں تاں اندھے اکھیں دی جھل مل، اساں تاں گنگی زبان وچ ہیں۔ اساݙا اپݨا حوالہ کائنی، بیگانی سونہہ دے سراب وچ ہیں۔ اساݙا اپݨا حوالہ کائنی، جنوبی پنجاب۔ اساݙا اپݨا حوالہ کائنی، بیگانی سونہہ دے سراب وچ ہیں۔ وے کون سݨدا ہے دھاں اساݙی، اساں مسلسل عذاب وچ ہیں۔ نہ من دے ویڑھے دے سکھ سنیڑھے، نہ من دے ویڑھے دے سکھ سنیڑھے، اڄاں تاں سنبھرا سماج کائنی۔ اڄاں تاں روح دے رسیمے ہن پئے، اڄاں او دل دی متھاج کائنی۔ او اتھاں تاں پتریں دی روزی کائنی، اتھاں تاں دھیریں دا ݙاج کائنی۔ اتھاں تاں پتریں دی روزی کائنی، اتھاں تاں دھیریں دا ݙاج کائنی۔ اتھاں قلم دے وی سر قلم ہن، اتھاں الاوݨ رواج کائنی۔ نہ من دے ویڑھے دے سکھ سنیڑھے، اڄاں تاں سنبھریا سماج کائنی۔ اڄاں تاں روح دے رسیمے ہن پئے، اڄاں او دل دی متھاج کائنی۔ اتھاں تاں پتریں دی روزی کائنی، اتھاں تاں دھیریں دا ݙاج کائنی، اتھاں قلم دے وی سر قلم ہن، اتھاں الاوݨ رواج کائنی۔ اساکوں سدھ ہے، اساں الیسوں تاں نال سانجھا شعور کھلسی۔ اساکوں سدھ ہے، اساں الیسوں تاں نال سانجھا شعور کھلسی۔ توڑے جو کنڈیاں دی شاخ ہوسی، گلاب دا پھل ضرور کھلسی۔ توڑے جو کنڈیاں دی شاخ ہوسی، گلاب دا پھل ضرور کھلسی۔ اے اتھاں کھلی چوݨ چوݨ چولی، اتھاں ہی ونگیں دے رنگ رہ ڳن۔ اتھاں کھلی چوݨ چوݨ چولی، اتھاں ہی ونگیں دے رنگ رہ ڳن۔ اے میری یونیورسٹی دی غزل ہے حوالے نال۔ اتھاں کھلی چوݨ چوݨ چولی، اتھاں ہی ونگیں دے رنگ رہ ڳن۔ اتھاں میݙی سوں سنڄاݨ رہ ڳئی، اتھاں میݙے انگ سنگ رہ ڳن۔ اتھاں ہی پلکاں پروݨ تھی ڳن، اتھاں ہی پلکاں پروݨ تھی ڳن، اتھاں ہی ہنجواں دے ݙنگ رہ ڳن۔ ایہو شہر ہے، ایہو ڳلیاں ہن، جتھاں اساں جے ملنگ رہ ڳن۔ اتھاں میݙی سک سراب رہ ڳئی، اتھاں میݙے خواب خواب رہ ڳئے۔ اتھاں میݙی سک سراب رہ ڳئی، اتھاں میݙے خواب خواب رہ ڳئے۔ اساں تیکوں کھل تے مل نی سڳیے، حجاب اونویں حجاب رہ ڳئے۔ اساں تیکوں کھل تے مل نی سڳیے، حجاب اونویں حجاب رہ ڳئے۔ تے اے وی سچ ہے، تے اے وی سچ ہے جو انت ہک ݙینہہ وت اپݨے وطن فقیر ولسن۔ نہ منہ تے کوئی گندر مندر ہوسی، نہ پیریں پا کے زنجیر ولسن۔ او سینے اتے سجا کے سجھ کوں ملوک من دے ملیر ولسن۔ او تمام قبراں تے ٻال ݙیوے تے کجھ وی تھیوے اخیر ولسن۔ او اپݨے اندر دی اک توں اک تے اکھیں توں ساوݨ نتار سڳدن۔ او اپݨی چپ دی چتا کوں ساڑن تاں حرف سارے ونگار سڳدن۔ بے پاوڑے لوک ہن اڄاں تئیں، بے پاوڑے لوک ہن اڄاں تئیں، بے پاوڑے لوک ہن اڄاں تئیں، بے وارثا اوویں شہر رہ ڳئے۔ اتھاں تاں جنگل وی جاڳ پئے ہن، ایں شہر تے اوویں قہر رہ ڳئے۔ اتھاں تاں نانگیں دی جوں بدل ڳئی، مگر مزاجیں دا زہر رہ ڳئے۔ اتھاں تاں نانگیں دی جوں بدل ڳئی، مگر مزاجیں دا زہر رہ ڳئے۔ اساں فقیریں تے میݙا سانول ایں رات دا پچھلا پہر رہ ڳئے۔ اساں تاں ہک بے سنڄاݨ دھاں ہیں، نہ تیݙے ناں ہیں، نہ کہیں دے ناویں۔ اساں تاں ہک بے سنڄاݨ دھاں ہیں، نہ تیݙے ناں ہیں، نہ کہیں دے ناویں۔ اساں تاں شہر اچ ولا وی آسوں، الاویں بھانویں یا نہ الاویں۔ اساں تاں شہر اچ ولا وی آسوں، الاویں بھانویں یا نہ الاویں۔ تے اے کینجھی خلق خدا ہے یارو کہ جیندی اپݨی سنڄاݨ کائنی۔ اے کینجھی خلق خدا ہے یارو کہ جیندی اپݨی سنڄاݨ کائنی۔ انہاں دے چہرے بے نام چہرے، کوئی سنڄاپو نشان کائنی۔ انہاں دے ہوٹھاں تے حرف مر ڳن، انہاں دے منہ اچ زبان کائنی۔ انہاں کوں مویاں دی مونجھ کائنی، انہاں کوں جیوݨ دا ماݨ کائنی۔ اوئے جنگلیں موئیں دے کیں جنازے، اوئے جنگلیں موئیں دے کیں جنازے، اے سچ اے سکھݨی اکھاݨ کائنی۔ انہاں دیاں وستیاں ویران تھی ڳن، انہاں دے شہریں کوں شور کھا ڳئے، انہاں دے خوابیں دا ہر خزانہ انہاں دے اندر دا چور کھا ڳئے۔ انہاں دے خوابیں دا ہر خزانہ انہاں دے اندر دا چور کھا ڳئے۔ تے اے وی سچ ہے۔ ایویں دوستو، اڄ کیونکہ میں اسلام آباد توں آیا، میں صرف تہاݙی محبت اور مرشد عزیز شاہد دی عقیدت دے احترام دے وچ میں اصغر گرمانی تے مرشد عزیز شاہد دا حکم نہ ٹال سڳدا ہم، لیکن اتنی محبتاں دے نال تساں دوست ہیوے کہ ہک ݙینہہ میں، ملک صاحب، ہک ݙینہہ میں شاہی دربار اچ ادب آداب ٹھہا تے آکھیا۔ ہک ݙینہہ میں شاہی دربار اچ ادب آداب ٹھہا تے آکھیا، سوہݨا سائیاں، میݙیاں اکھیں اڄ کل چنڳے خواب پیاں ݙیہدن۔ ݙکھ درداں دے ٹٻیاں اتے چٹے سرخ گلاب پیاں ݙیہدن۔ آس امید دیاں قبراں اتوں ہݨ مونجھاں دے کتبے ڈھہہ ڳن۔ بے سر سوچاں دے ہتھاں توں بے سیتی دے کاسے ڈھہہ ڳن۔ کال کریہہ دی دھرتی اتے ہر وݨ ساوا چچ پیا ݙسے۔ وے ہݨ تاں میݙیاں اکھیں دے وچ مٹھݨ کوٹ تے اچ پیا ݙسے۔ ہݨ تاں میݙیاں اکھیں دے وچ مٹھݨ کوٹ تے اچ پیا ݙسے۔ اکھیں نے وت اے وی ݙٹھے، لال سناری سوٹی چا تے سئیں دے میچ برابر تھی تے میں اچی کرسی تے ٻیٹھاں۔ اکھیں نے وت اے وی ݙٹھے، لال سناری سوٹی چا تے سئیں دے میچ برابر تھی تے میں اچی کرسی تے ٻیٹھاں، بھر بھٹیاں نال حکم چلینداں۔ تے جیکوں پھیرویں اکھ چا ݙیکھاں، او بت روح توں خالی تھیندے، جے دیداں دھرتی تے پوڑاں، ہر درباری سجدے ݙیندے۔ سدا سلامت راہوی شاہی، خواباں کوں تعبیر تاں ݙے کوئی، سوچاں کوں تصویر تاں ݙے کوئی۔ تے آخری ڳالھ ہے کہ شاہ نے میں ݙو اشارت ݙے تے نال کھڑے دربان کوں آکھیا، ایکوں بندی خانے سٹ تے ایندیاں اکھیں ضبط کرو۔ شاہ نے میں ݙو اشارت ݙے تے نال کھڑے دربان کوں آکھیا، ایکوں بندی خانے سٹ تے ایندیاں اکھیں ضبط کرو چا۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ پراݨی ہے لیکن تہاݙے محبت وچ۔ کہ آ کے ݙیکھیں، کہ آ کے ݙیکھیں جو درداں دی سولی اتے لوگ چڑھدن کیویں، لوگ لاہندن کیویں، پتھریں دے بݨے ہوئے گھریں دے اندر ریشمی جسم ݙکھاں کوں ساہندن کیویں۔ وے مونجھاں کونجاں دے وانگوں چودھاروں پھرن، شام تھیوے تاں کندھیاں تے ٻاہندن کیویں، رات بے سیت لوکیں دے گھر دے وچوں ویݨ در دے ولیکھیاں توں آندن کیویں۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ، آ تے ݙیکھیں جو دردیں دی درسال تے ایں حیاتی کوں کیویں روایا ویندے۔ اپݨے اکھیں دے ہنجواں کوں پالݨ کیتے بے وسی کوں وسیلہ بݨایا ویندے۔ عشق معصوم دے ہونٹ سیتے ویندن، اوندے جذبیاں کوں سولی چڑھایا ویندے۔ عید دی رات ہے توݨے شب رات ہے، دڑکے ݙے ݙے تے اوکوں سمایا ویندے۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو ڄمدے ہوئے ٻال کوں سول صدمے ملن۔ آ تے ݙیکھیں جو ڄمدے ہوئے ٻال کوں سول صدمے ملن، سانگاں ملن، گھٹی ݙکھاں دی اوکوں پلائی ونڄے، اوندے کنیں دے وچ بکھ دیاں بانگاں ملن۔ ودھیری ڄمن تاں پیو ماء کوں جھورا لڳے، سیندھ سرمے ملن، نہ کوئی مانگاں ملن۔ وچ چاندی کھنڈدی ونڄے توݨے سر دے اتے، سیج رنگلی کیتے صرف پھانگاں ملن۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ تے گوہر سئیں، آ تے ݙیکھیں جو دھیاں کوں ٹورݨ کیتے ماء نے پورھیا کیتے، پیو سوالی ریہے۔ آ تے ݙیکھیں جو دھیاں کوں ٹورݨ کیتے ماء نے پورھیا کیتے، پیو سوالی ریہے۔ دھی دے سر تئیں پنی ہوئی نگاہ دے پچھوں اپݨی غربت دے ہنجوں سنبھالی ریہے۔ سوئیاں توݨے جو ساہ کوں چھکیندیاں ریہاں، زخم ہتھاں دے تلیاں تے پالی ریہے۔ وے چولے کڈھویں سجھے ونڄ امیراں دے ڳل، سیپ کڈھݨ والے ہتھ خالی۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو دھیاں کوں ٹورݨ کیتے، آ تے ݙیکھیں جو دھیاں کوں ٹورݨ کیتے ماء نے پورھیا کیتے، پیو سوالی ریہے۔ دھی دے سر تئیں پنی ہوئی نگاہ دے پچھوں اپݨی غربت دے ہنجوں سنبھالی ریہے۔ سوئیاں توݨے جو ساہ کوں چھکیندیاں ریہاں، زخم ہتھاں دے تلیاں تے پالی ریہے۔ او چولے کڈھویں سجھے ونڄ امیراں دے ڳل، سیپ کڈھݨ والے ہتھ خالی ریہے۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ، آ تے ݙیکھیں جو دھیاں تاں دھیاں ہوندن۔ آ تے ݙیکھیں جو دھیاں تاں دھیاں ہوندن، کیویں کیویں بھراویں توں ماریاں ڳیاں۔ وے کارو کاری دی کالی سیاہ ریت وچ لانواں لووݨ توں پہلے ہی ماریاں ڳیاں۔ او آ تے ݙیکھیں جو دھیاں تاں دھیاں ہوندن، کیویں کیویں بھراویں توں ماریاں ڳیاں۔ کارو کاری دی کالی سیاہ ریت وچ لانواں لووݨ توں پہلے ہی ماریاں ڳیاں۔ وٹے سٹے دی سولی وی چڑھدیاں ریہاں۔ وٹے سٹے دی سولی وی چڑھدیاں ریہاں، ونی تھی تھی کریندیاں او زاریاں ڳیاں۔ ماواں ہائے ہات کر کر اکھیندیاں ریہاں، دھیاں بابل دے دل توں وساریاں ڳیاں۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو بے علم ملاں کولوں دین بدلے زمانے دیاں ریتاں دے وچ۔ اوندے متھے تے محراب بکھدا کھڑے، توݨے گزری حیاتی پلیتاں دے وچ۔ ساکوں فرقے بݨا تے لڑایا ویندے، ساݙا مذہب وی آ ڳئے مسیتاں دے وچ۔ وے چھینڈے اݙدن ٹھہو دے دیواراں توݨی، کیویں انسان گھسدے مسیتاں دے وچ۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ، آ تے ݙیکھیں، آ تے ݙیکھیں جو اڄ اپݨی دھرتی اتے بے زمینی میݙی، بے مکانی میݙی، بُتھے بھردے ہوئے قلعیں دا سینگا ہاں میں، کوݨ سݨدے پراݨی کہاݨی۔ آ تے ݙیکھیں جو میݙے مقدر دے وچ، آ تے ݙیکھیں، آ تے ݙیکھیں جو اڄ اپݨی دھرتی اتے بے زمینی میݙی، بے مکانی میݙی، بُتھے بھردے ہوئے قلعیں دا سینگا ہاں میں، کوݨ سݨدے پراݨی کہاݨی میݙی۔ اوئے پھیرا پاویں کݙاہیں میݙی روہی ݙو، ہر کرنگے کوں سمجھیں نشانی میݙی۔ پھیرا پاویں کݙاہیں میݙی روہی ݙو، ہر کرنگے کوں سمجھیں نشانی میݙی۔ میݙی دھاں میݙے ہوٹھاں تے موئی ڳئی، میݙے ڳل اڳروں نی بے زبانی میݙی۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ، تے آ تے ݙیکھیں جو پڑ تے پئی ٻار ہے۔ آ تے ݙیکھیں جو پڑ تے پئی ٻار ہے، لوک آندے کھڑن اپݨے تھاݨے کیتے۔ ٻار ݙے تے بھتاریں دا لیکھا کیتم، کوئی گھلیندا رہیا میکوں تھاݨے کیتے۔ میݙے ڳنڈھڑے کلہوٹیاں وی بھاندیاں ریہاں، ٻال روندے کھڑن شے دے داݨے کیتے۔ تے سال پورے دا پورھیا ایویں رل ڳیا، میکوں بھوں وی نہ بچیا ہا بھاݨے کیتے۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ تے آ تے ݙیکھیں جو روہی دا راول اتھاں کیویں جیوݨ دی خیرات پندا کھڑے۔ آ تے ݙیکھیں جو روہی دا راول اتھاں کیویں جیوݨ دی خیرات پندا کھڑے۔ گُگھ اندھارے دے وچ گنگے لوکاں کیتے سنڄے سجھ توں فقط جھات پندا کھڑے۔ وئی اتھاں بکھے بھبھر ڳن تے کوئی نہ سمے اپݨے مولا توں او رات پندا کھڑے۔ تسی روہی تے روح نال رڄ تے وسے، ایجھی ساوݨ توں برسات پندا کھڑے۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ، تے آ تے ݙیکھیں جو میݙے مقدر دے وچ اوکھے پینڈے ریہے، پندھ کشالے ریہے۔ تیݙے سانگے ݙسا خوشیاں کتھوں پناں، میکوں ملݨ کیتے ݙکھ اٻالے ریہے۔ میݙے سانگے تاں بدرہ دی دھپ وانگوں ہن، اے ہنالے ریہے یا سیالے ریہے۔ تیݙے ہتھاں تے مہندی اونویں نہ لڳی، میݙے پیریں دے وچ اونویں چھالے ریہے۔ میݙے پیریں دے وچ اونویں چھالے، میݙے پیریں دے وچ اونویں چھالے۔ کمال۔